Pector du vieux colonel maroccophobe algérien. Il vient juste de faire son mea culpa en direct après ses propos marocophobes haineux sur une télévision algérienne. Pour ceux qui souhaitent voir la vidéo originale, vous pouvez juste cliquer sur ce lien. Donc regardez cette vidéo, elle est vraiment magnifique et je vous dirai ensuite pourquoi il est revenu sur ses propos. Petit détail, il a l'air dans son état normal sur cette vidéo. Dans la vidéo précédente, on aurait dit qu'il avait un peu trop tiré sur la boisson. Regardez, c'est l'hypocrisie et le mensonge à l'œuvre. لان لا ديفورماسيون تاع الكلام هذه راه يخدم فيها المخزن هو اللي ديفورمي الكلام تندموا على النهار اللي نمشي فيه والله سي لا فيريتي غادي تندموا عليها دونك لا نوسيون دو تيروريزم يا جماعه انا جابيل با او تيروريزم انا جابيل à l'intensification des combats qui sont le seul moyen d'arracher الاستقلال لازم اليوم البوليزاري انه ينقل الحرب حتى في المناطق تاع المغرب في الرباط في كازا في هذه لا نوسيون دو تيروريزم il faudrait la revoir dans sa conception réelle يعني qui fait باش يعني on détermine ce qui est terrorisme. La riposte elle va être flagrante. La riposte elle va être fulgurante ماشي flagrante fulgurante destructrice. لا ماناش ناس تاع حرب احنا ناس تاع سلم 750 ألف مغربي ومغربي يعني يقيم في الجزائر بدون رخصة رفضوهم حطوهم لهم في لا فرونتيير ما بين الشعوب يا وكان بروبليم بين الشعوب وما يكونش لان تروح دروك لفرنسا على سبيل المثال ولا اوروبا ولا امريكا تسيب المغربي راهو قاعد يتقهوى دروك في الحال هذا مع جزائري وراهم يحكوا الحال يعني ما كاش يا با دو ان اونتر لي بوب. كاين الناس تقول لي الشعب الشقيق خلونا من الهضره هذه الله يحفظكم هذه تاع الديماغوجيه تاع الشعب شقيق وراكم عمرنا كيف وراقدين وكيف وترقدوا. الشعب المغربي شعب هذاك الشعب خلوه دو كوتي احنا نهضروا على المخزن. الشعب الشقيق يفطن ويغير الامور تاعو يا ماهوش شقيق. عندنا يحاوز هذا البنادم هذا اللي راه مستعمره يحاوز هذا البنادم هذا اللي رفض الاسلام رفض العروبه رفض كلش جاب اسرائيل حطها تماكينه هذا شعب هذا انفض غبر على روحك نوض انا نتكلم على اسرائيل نقول الصهيونيين وما نقولش اليهود لان اليهود هي ديانه لوريسبات ماريتيم نبلعوا نعطيكم لي زيميغري تاعكم تدوهم تشوفوا كي ديروا بهم الماكله حبست في الحدود الغاز ما كاش شوفوا مع اسرائيل واش تعطي وين يقول لك سي vous sortez du pays vous êtes un homme mort يعني il y a même des menaces de mort contre ma personne maintenant une voix qui défend l'Algérie il faut la faire taire. des fois انا نخلع شوف الهجوم تاع المخزن عليا كل يوم avec des trucs des désinformations des menaces de mort je ne peux pas m'arrêter. donc il y a un peuple qui est opprimé donc il y a un peuple qui agresse l'Algérie donc كاين كلام اللي يخرج من الابواق تاعكم تاع المخزن اللي يمس بالكرامه تاع الجزائريين وبالجزائر باستقرار الجزائر je m'arrêterai pas désolé je peux pas m'arrêter pour me taire je peux pas me taire désolé vous pouvez tout essayer حاجه واحده برك ربي سبحانه هذيك في يد الله si vous m'abattez qui m'a de menaces que je reçois. Ils sont des شهداء coulent encore dans mes veines انايا الناس اللي هما في الداخل كريتيك مديوني pour ces propos qui sont francs qui sont tranchants qui critiquent au moins pour une fois ces gens là qui insultent يعني كي تشوف انت انسان يجبد الصوره تاع الرئيس ويسب الرئيس ويمدح الملك occupez-vous de ces gens là en se pliant chaque jour devant en se prosternant chaque jour devant un roi d'accord là on se prosterne uniquement devant Dieu. خاوتنا العرب اسكو ندو كاين سيلونس توتال في اللي ما صراول كون كان العكس كون كان العكس اذا كاين لوبيات كاين دراهم تصرف يعني ضرب باستقرار الجزائر. كانت فيه مؤخرا اجتماع بين اللي كان هنا امباسادور وراهو في لي سيرفيس دو رونسينيمون فرونسي يعني ولا السفير المغربي في باريس وبعض المسؤولين المغاربه وهذه لا ريونيون دو كورديناسيون سا ايتي لوبجيكتيف تاعها كومون ديستابيليزي الجيري. دونك كاين تآمر كبير على الجزائر وانتم قاعد نشوف ان مستشار امريكي سابق يتكلم على اللقاء تاعو مع الحسن الثاني يقول حتى في المكتب تاعو الخريطه تاع اللي دايرينها دايرين نص من الجزائر دايناه ونص من موريتانيا دايناه هذا في الخريطه تاعهم اللي دايرينها في ريسالون. دونك بلد مستعمر بلد توسعي سياسه توسعيه ما يجيكش الخير منهم. المخزن منذ القيم وهو يخدع في الجزائر منذ قرون. دونك سي با اليوم العدو هو عدو دائم للجزائر عنده غيره من البلاد هذه كيما هذيك الجاره اللي تغير غايرين من الجزائر هذه قلبهم طايح.
Donc la raison de ce mea culpa, c'est qu'avec ses propos haineux, il risque gros, spécialement en France. Je suis certain qu'il possède des biens et des propriétés en France, et donc si une association marocaine décide de porter plainte contre lui en France pour apologie du terrorisme, il ne pourra certainement plus jamais remettre les pieds là-bas. Et pour un militaire algérien, ne pas pouvoir mettre les pieds en France, c'est une tragédie. La France, c'est la mère patrie pour eux, c'est là où ils cachent tout l'argent qu'ils ont volé au peuple. C'est leur maison secondaire, leur bunker, c'est la porte de sortie au cas où ça sentirait le roussi au pays. Donc voilà, je voulais juste vous montrer ce petit clin d'œil et vous montrer aussi à quel point les médias sociaux peuvent être une arme redoutable. À bientôt!